سلام سلام كوراتن فتواتن نشانالي بيتسب همين يوم لي دك عبيت واي تحنا لكم عن سلامية نسخاتم دما سلام كتخونو نتمنه دما أنتي حيزلكم مسئلة لكم كم تتريوا لكم بتعمي كونجو بوتايو أو كتماكي حوينوس فلي بوتا أم بفقاد نتفعل السواع بتعمي المنورية تدليخا المسرح تدليخا بتعمي كونجو بوتايو بزحات حواتي أبلو أخوكو فيديو أم بفقاد ندمسلنا حواريتاك نجز دلينا سكال حفتي البلغناني ناتخن حساب تقبله لو ما أنتي حيزلكم الدبق إلى لكم والتيو تبوتا أنت يمثل كاوكي حال إن بفقادك بجرحك كندي دقيقة البلغنان ونسل زلقن عبر حرر هبيلك نجركم يوم والتيو كم تتروا لكم زكوا زي مثل بتعمي كونجو بوتايو كرم كل دمار channel حدث تسخنهم شير لايك سبسكرايب مقوار بيتسوخنو بيتسوي زخنكم دما لايك شير ناغوركم كتعتيو بتحتنا حاتت قاعم زلكم حواتي أغري وزامي تربع عكاري بتعمي كونجو عديو كلاي نجار قاعم زي لهم دما شير لايك ناغوركم أتو بتلي ندحر لايك غوركم هنهم زو فيديو بعلو بزوح يلشكر كرمو لايك ناغوركم أتو لايك شير منم أي تغفلاي إحواتي معري كم تتروا لهم سبسكرايبون شو عتشح بس يحلوه يقني اللي مخنياتو لأخاتهم حزية عبز درجة زي بس يحنيوه كلاي نجار دما عبز قارو ومعالتي سدتي حصيرو عدي خيدو قبي زلك صرحو له تسفاي قبر مالتي لدولهم بوبوتا عبز بوتا زي أمسلنا لولهم نحواتي ونت بحقي كم تسألهم كخليه مالتي جين مجمريا نجار حاجرنا مولو سلام يقبرلنا كم تتروا لهم مبافقادو حلولو لبرعين خيو بتعمي يدسلل مبافقادو أم بفقد لك حسيب عربادية ولس بتعمي يروحوا أسكار حفتي بالخنانين بتعمي قربة مخنياتو هم قلي بقى عم قال خزسي تقلل لما قالت بهلا ودو جين قولي للوين يلصوع سلذي دما كي حات تقلل لك كي حات وهايلاسي أم بفقد خاص بالعليا ينيو عبينيو كيحة أو تحتي إن بفقد دما بلعلي يزلو مئتوي كاميرا ميت كابدي سافا خز كتانيو سرقا كاميرا ميت زبهانيو تقلل لما يقيح البهالسي دحين سرقا كتخل تخوين خاسي إن بفقد يتركب مجمريا كاو كان بفقد دما كيحة يركب كاو كيحة دما مقالي يركب مالتو سلازي بتعمي يقاربال ماللي إيه بقر خاسي بيانسي كاو إن بفقد سي السكواس بزيلو لعداتين بي كاو لاوي لخا كفتو مبافقادس بتحتي يعني بقى مبافقاد وريد خاص بيانس بقر خاص 5 دقائق توستي كاو دمو لك مبافقاد لا نشتن نعلي لخني مبافقاد يتقلالا كن 10 دقائق من قدي مالتي حواتي معري بتعمي قاربال مال دليا او كنجز دلي ناس قال حفتي حابريتا هندينيول بالخنان خا مبافقاد مالت نفاشا كلاي نجرو مسارح قالتو العل عديو حزيوتو ناي تاكس تغيرو بتحتي غيرمو باينا لمبر قدم بتاعمي معاول نير خزون قنجو بوتايل هون لو ناتتصارارق غزا ناتسرح اندغنا قرش لكم قاع فوق يسرح له قرش لكم قاع سرافيس كتسرحو تقولهم از ميتر كاري نعلو كارتا بلان وصليو كل نجر تمالي حواتي موراتيو ماي كل نجر تماليو كلاي نجر ما لميتر عكاري سم زرخك عند أيول بالخناني أقيحة مجمرة نجر بوتاك تجز أكلخين مسوعلتم يوم زوعة علو مهناتو زاناي سم زرسي كتلعلو والكم هامي كافتاناي بوتاسي كتقريات خلاي خن يشتن كقنص قولهم 5 ليسيسا شحديو ولا 3 شحديو بعلم ساتم هم تودد أوندي جين قاعك كقنص قوليو حزي حانتو بوتا حدا نتشو منتو ويدوم حدا نتشو عاتين دحر تبايلا خوينا تسم مزرس يقريو ولو هذا سم مزري أي اللي عليه جين خاعك اللي على اللو مالتي قدم عمنا قور نيرم حزقين بتعم مس كل ناجر مستو للو كنا تاتسلس خونا احنا سي سم مزرخه جدن سي كافتناي بوتاسي كتقنصو علكم يلو ناي سم مزر مستلعله حدا نطو شوعته توهيلنا حليو بوتا هزدما حدا نطو شدشته وي دوما حدا نطو شدشته 50 إيلو انتن يقنصو مالتو سلازي لاقاتو حاجز يلهونكم مجمريا ነገር ካባ ናይ سم مزري وي دوما قرشو قاريصكم وي دوما ليموچ ነገር እንድሕር ተሓልኩም ኮይኑ መጀመሪያ ነገር ቦታ ክትገዙ ከለኩም ካባ አያ ናይ سم مزري ልትላዓልተ ኮይና ንሽተን ይቅንስልኩም እዮም ጠውለቅ ኢልካስ አይ ነገር ይል موالدلي يا حواتي حزي 140 كاري كندي حبريتا زلو انتو لكمني 140 كاري او ان بفقادو كل ነገር ተማለ እስካብ 1.7 እስካብ 1.8 እዮም ንልወሎ ብጣዕሚ ቆንጆ ቦታ እዩ እንታይ ኮይንዳ ኣብዚ ካዊሩ ምናምን ከይትብሉ حواتي ان بفقادو እንግዲህ ኩይ ሓዩኒዮ ባዕሉ ان بفقاد ተዋሂሉ ማለት እንበር ኩይ ሓዩ ባዕሉ ስለዚህ 1.8 እስካብ 1.7 ረእይወት ቦታ ዝእዩ قدين دينا فوق كنا سرح سكال حفتي وتجزينا انتين خنا قاعة قدين يخوني مخنياتو عمناي دياسبورا ويدو ما عمناي 7 كار يخوني زبوت هذه خزي عمناي 7 كارنا عمناي دياسبورا للو الرأية 7 كار التوهاو
ወረቀት ይባሃው ምክንያቱ ፕላኖ እንትኑ ይልመጽ ብፎቅ በቃ ብፎቅ አሰራራ ስለልመጽ አብናይ ደስ በራ ሰራቢዝ ለሰረህ የለይሰብ ወላ 140 ካርዲዩ ወላ 200 ካርዲዩ ወላ 100 ካርዲዩ ሁሉም ፉቃትዮም ለሰርሕለው ስለዚህ አዝ ቦታ ዜጊን አብ እንባ ፉቃድ ዘሎ አራያጊን ወይ ሃም ሃፍተግነት ካንዳ ኮይን እምበር አንስ ግድን ፉቅ ከሰርሕየስ አይትወሉ ፉቅ ተስርሑ ተኮይንኩም ንዓልኩም ፕላን ልመጸልኩም ዳምበይ ወረቀት ኮይ መጸካዩ እዛ ቦታ እዚያሲ ልፉቅ ዳምበር ለሰራቢስ አይስራሐይ ልብል ወረቀትስ ይመጸኩም እዩ ስለዚህ ሃማ ሃፍተግነትኩም ለ ተስርሑ ለትቆልኩም ግድን ወረቀት ምምጻ ይኾነ እንድሕር ቅርሻ ሃሊኩም ፉቅም ተስርሑ ይኹም እንድሕር ዘይብልኩም ድማ ከም ትትሪእዎ ኣለኩም ሰራቢስ ተረቢሎም 140 ካረ ስርሖም ነው ሃም ገይርኩምስ ከተስርሑ ትቆልኩም ልማል ድሊ ይሕዋተይ ስለዚህ እስካብ 1.7 እስካብ 1.8 ይብልና ኣለዉ ክልተ ቦታ እየኒዋ 140 ካሪ 140 ካሪ ክልተን ማለት እዩ 1.7 እስካብ 1.8 ሃመ ይፋላላዩ እንድሕር ትብሉ ኮይንኩም እሱ ቦታ አይዝውስኖ ምክንያቱ ሓንቲ ቦታ እንድሕር ጽርጋ ኮይና ብዙ ድሕሪ አለሎ 4-5 ገረብ ሸጊሩ ለኸደ ሓደ ገዛሲ ከመይ ገይሩ 1.7 ወይ ድማ 1.8 አይሽወጥ እስካብ 1.7 እስካብ 1.6 አለዩ እስካብ 1.8 ካ አለዩ ስለዚ ንናዓል ቦታ አሎ ናይ ስራሕ ቦታ አሎ ኣብ መንገዲ ኣብ ጽርጋ ማለት እዩ እንደገና ድማ ካብ ጽርጋ 6-7 ቦታ ዘወር ልበለ ድማ እስካብ 1.6 ይብልወሉ ኩሉ ግን ካርታ ፕላን ናዓልሉ ሓዘዩ ኣብ ልኮንኩም ኮይንኩም ስሙም ክትዝሩ ትኽእሉኹም ካብዚኡ ክልተ ጉርድ ፎቶ ልኢኹም ቀጥታ ላባዓልኩም ትዝሩ ትኽእሉኹም ናይ ነባር ድሕዝተ ግን እልትገዛ ኣሕዋተይ ግን ኣጋጣሚ ካርታ ከኣትዮ ክኽእል ልኾነ ነገር መሃንዲስ ክመጽእ ክኽእል ስለልኾነ ኣጠራጣር እንድሕር ላብ ከተማ ለኣቱ ኮይኑ በቦኽን ወይ ደሞ ብነኽን ይኹን ትገብሮ ብወለድኽን ጠቕላላ ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ኮይንኽን እከለበኒ ኣክባል ከሎ ብጣዕሚ ችግር እዩ ከይድኽን ቅርሽኽን ካፊልኽን ብወለድኽን ትገብሮ እሞ እንደገና እንድሕር ካርታ ከኣትዮ ኮይኑ ወይ ደሞ ፕላን ገዛ እንድሕር ለሓስኽን ኮይንኹን በኣቶም ይልወጸልኽን ኣብ ነባር ትሕዝተ ለሎኸ ዘረኣያ ብጣዕሚ ቆንጆ እዩ ኩሉ ካርታ ልክወጸሉ ድማ ተስፋ ይንገብር ማለት እዩ ስለዚ እዚ ቦታ እዚ ግን ኩሉ ካርታ ፕላን ናዓሉ ስለልኾነ 140 ካሬ እዩ ብቻ ግን ከየምልጥልኩም ኣሕዋተይ እስኪ ግዙእ ካብ ናተይ ተኸታተልቲ መዓት ትገዝኡለኩም ዲኹም ግን ከዓ ኣትም ልትሓስብለኹም ወይ ደሞ ልትሓስብለኽን ከዓ ድውል ኣቢልኽን ቁፅሪ ስልኪ ግድን ክትገዝኣሉ ይኾነ ተሓበሬታ ኣብ ወላዲ ዘሎ ኣብ ሕዋት ዘሎ ብባዓይነቱ እዩ ሓደ ሰብ ቦታ ክገዝእ ኢለ ኣማኽረኒ እንድሕር ኢልካ ለሓውካ ዋይ ካበይ ተምጽእ ኢኺ እንደዚ ቆዩ ኮይኑ ወያርካሽና ሃልየኮ ኣሕዋተይ ማርያምን ሓቀየ ብትክክል ማለት እዩ እስካብ 2.5 ካለ ተምጽእ ሃምዚ ዶ ኮይኒ ቃኒ ከደይ ትገዝኢ ድሓርኸ ኣህናኸ እንደገና ዕድመና ኸዱሎ ካልኣይ ነገር ደሞ ስደት ከም ትትሪእዎ ኣለኹም ብጣዕሚ ናሞተ ይኸዱሎ ኣበየሉ ስራሕ ኣብ ዝሐዝ ሰዓት እስኪ ስዑድ ዓረብሲ ዓሚ ቆንጆ ነይራ ለልሕዝ ካልገደደት ኮይና ለለ ቃጻላይ ካልገደደት ትኾንያ ጥምየት ማለት እዩ እናጠሙ ስለልኸድሎ ሕዋቴ መጀመርያ ነገር ተተሳኽዕልካ ይምበር ለዓመታ ደጎብረይ ድሕሪ ዓመታይ ደጎብረይ እናበልካ ድሕሪ ኩሉ ኢኻ ትቃርለኻ ንዋልደል እየ ስለዚ ቅርሺ ሓጢያት ኢኻ ተጣራቐመ ሕዋቴ ኣብዚኣ ኮይንክን ለግነኽን ቅርሺ ኣይተባ በተለይ ሓዳር ሒዘ ነይረ እየ ልደቀ እየ ልወደ እየ ልሰብኣየ እየ እናበልክን ቅርሺ ትሰድድለኽን ድሕሪ ግዜ ስቕስቕ ይላዕትየካ ንምንታይ ኣብዚ ናይ ወለድና ነበረሲ 7-8 ወሊዶምሲ ይቅር ሰበይቲ ልሰብኣይ ቅርሺ ትብሲ ኣብዚ ሕዝኮ ፋሽን ወፂእኒዮም ወድሲ ጓልሲ ልቅርሽት ጓልሲ ገዛ ሰሪሓሲ ልስብኣይ ከፍተም ናምቲተይ ኣነ እዚ ጥላ ፀጉሪ ሸፊና ምስ ደቂ ዓረብና ተባሳጭኹ ናውዓልኩ ናውኹ ናውዓልኩ ተቸገረኒ በኽየ ተሓዘንኩ በኽየ ማንም ሰብ ኣየኽለ ይብለሲ ልምንታይ ልወዲ ቅርሽት ትብለኽን ኣሕዋቴ ማዕሪ ተጠንቀቓ ማርያምን ሓቀየ ኣብዚ ኣለኽን ካዚኣ ላዚኣ ተምሃራ ማለት እዩ ስለዚ ናይ ሎማ ዓንቲ ቪድዮና እዚኣ ትመስል ነይራ ብኻሊእ ቪድዮ እስካዕ ካልእ መፅእ ሰናይ ደቂ ዓበይቲ ዋየ ዘረባ ኣብዚሕልኩም ይቅርታ እናበልኩ ኣብዚኣ ክፍለየኩም እዮ ባይ ባይ